السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو۔ اساں وی الحمدللہ اپݨے دوستیں دی دعا دے صدقے ٹھیک تھی ڳئے ہیں۔ جیویں کہ کل تساں ݙٹھا ہوسی، ویسے وی میری طبیعت ترائے ݙینہاں توں ناساز ہے۔ اور کل میرا ڈی جی خان کوئی کم ہے، یعنی کہ کم دے سلسلے چ کوئی بینکیں دا کم ہے۔ تے میں اتھوں روانہ تھی پیاں۔ جس ٹائم میں پل ڈاٹ دے قریب پہنچاں تے میری طبیعت ٻہوں ہی خراب تھی چکی ہے۔ میں اپݨے کزن مجاہد خان کوں کال کیتی اور انہیں دی مہربانی ہے کہ میکوں وقت تے چا گھدے نے اور وقت تے ٹریٹمنٹ کیتی نے کہ پیارے ویور، میں اتنا نہ سوچا ہئی کہ میری اتنا ہی طبیعت خراب تھی ویسی۔ اور ݙسیندے پئے ہن کہ بخار 103-4 تے چلیا ڳئے۔ اور میں ریسکیو 1122 دا ٻہوں ہی مشکور ہاں کہ انہیں ٹائم دے اتے میرا علاج کیتے۔ اور میں وزیر اعلیٰ پرویز الہی کوں سلام پیش کرینداں کہ انہیں ہک ادارہ بݨایا ہے ریسکیو دا، جیڑھا پورے ٹائم they اتے اتردے، پورے ٹائم تے آ کے میری ٹریٹمنٹ کیتی نے، میرا علاج کیتے نے کہ میری طبیعت سنبھلی ہے۔ اوندے بعد انہیں میکوں میرے ہتھیں، پیریں، پاؤں، منہ، ہتھ سارا دھوتے نے۔ اوندے بعد وی چیک کیتا ڳیا، ٹمپریچر 101 تے ہئی۔ اور اللہ دی مہربانی نال تے تساں دوستیں دی دعاویں نال اللہ تعالیٰ نے میکوں شفا یاب فرمائے۔ اور تساں دعا کریسو کہ اللہ تعالیٰ میکوں شفا ݙیوے۔ اوندے بعد میں ݙو ڄاݨے توں کوئی ولاگ وی نہیں بݨا سڳیا، کیونکہ کل میݙی اے ہئی سوچ کہ میں پہلے ٹائم بینک ویساں اور ݙوجھے ٹائم مجاہد بھائی دے کٹھے ونڄ کے کتھائیں کوئی دیہات دے وچ یا کتھائیں کوئی سٹی دے وچ ونڄ ٻہہ کے کوئی ولاگ بݨیسوں، کوئی اپݨے پیارے دوستیں نال حال احوال کریسوں، لیکن میں نہیں کر سڳیا۔ پیارے دوستو، حالت اے کہ میں لہٰذا اگر اپݨے کیمرے کوں وی جھل ٻاہواں تے ہتھ میرا سنڄ تھی ویندے، درد پئے ویندے۔ اللہ تعالیٰ انشاءاللہ شفا ݙتی ہے اور مزید شفا ݙیسی، اور سب دوست دعا وی کریسو۔ تے ٻیا سارے دوستیں دی میں خیریت وی چاہنداں، اور جیڑھے بندے اساݙے چینل تے نویں آئن، اساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک، شیئر اور کمنٹ وی کیتا کرو، تاکہ اساکوں پتہ لڳ ونڄے کہ کیڑھا اساݙا دوست ݙیہدے۔ تاں سارے دوست ہن، کمنٹ دے وچ پتہ لڳ ویندے کہ دوست میکوں ݙیکھ ڳئے، اور میں سارے دوستیں دا شکر گزار ہاں کہ میکوں چنڳا ہی ریسپانس ݙیندن، اور انہیں دی مہربانی اور شکریہ ادا کرینداں۔ اور میں زیادہ تیرا وقت قیمتی نہیں گھنݨ چاہندا۔ انشاءاللہ میں اڳلی ویڈیو چ ولا حاضر تھی ویساں۔ ایں اختتام دے اتے میں اپݨے پیارے ویوریں کنے منگداں اجازت۔ اللہ نگہبان۔